بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ اپوزیشن ءِ پارلیمان ءِ قومی سلامتی کمیٹی میٹنگ ءِ بائیکاٹ ءَ افسوزے۔ ہفت دہکانی تہا اولی بر کجام ہم سرکار ءَ وتی سیکورٹی پالیسی ءَ پارلیمان ءَ پیش کنگ ءَ انت۔ اے سیاسی معاملہ نہ انت بلکہ قومی سلامتی ءِ معاملہ انت۔ اپوزیشن وتی فیصلہ ءِ سرا یک برے پدا چمشانک بہ دنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ، اوورسیز پاکستانی ملک ءِ گران بہائیں مڈی انت، کمیونٹی ویلفیئر اتاشیانی نظام ءَ گہتر کنگ ءِ ضرورت انت۔ مزن وزیر ءَ گوں معاون خصوصی سمندر پار پاکستانی ایوب خان افریدی ءَ گند ءُ نند۔ اسپین ءَ گوں دوہری شہریت ءِ معاملہ، پاکستانی نژاد ابید کارڈ ءَ ویزا دئیگ ءِ بابت ءَ گپ ءُ تران۔ سپریم کورٹ ءَ سندھ اسمبلی اسپیکر آغا سراج درانی ءِ ہلاف ءَ آمدن ءَ چہ گیش اثاثہ جات ءِ کیس ءِ گوشدارگ۔ آمید گس ءَ سراج درانی نیب ءِ دیم ءَ سرنڈر کنگ ءِ فرمان داتگ ءُ گوشتگ، آغا سراج درانی ساری ءَ سندھ ہائی کورٹ ءِ فرمان ءِ سرا عمل بہ کن۔ پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ، حکومت 600 ارب کلدار ءِ منی منی بجٹ بمب دور دیگ ءَ انت۔ پاکستان پرچا I am F ءِ ڈکٹیشن ءِ سرا چلگ ءَ انت؟ ایڈجسٹمنٹ، ہرچ ءُ درچ ءُ کاٹ کوٹ ءُ ٹیکس چھوٹ ءِ کمی ءِ سبب ءَ بے روزگاری ءُ افراط زر گیش بیت، مہلوک ءَ دیمترا گیش مشکلانی دیمپانی کنگ کپیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ کمی آہانی۔ کرونا وائرس ءِ کیسانی کمی ءَ پد نوں بیماریانی رد ہم کم بوتگ۔ National command and operation centre ءِ رد ءَ گوستگیں 24 کلاکانی تہا ملک ءَ 391 کیسز رپورٹ ءُ ہشت مردم بیران بوتگ۔ ڈالر راجدپتر ءِ برزتریں حد ءَ سر، انٹر بینک ءَ 1 ڈالر ءِ نہاد 176 کلدار 900 پیسہ ءَ سر بوتگ۔ دومی نیمگ ءَ اسٹاک مارکیٹ ءَ مندی ءِ رجحان، 100 انڈیکس ءَ 238 پوائنٹس ءِ کمی ءَ 43,557 پوائنٹس ءَ سر۔